تلاوت ڪرده آيات مبارڪه ۾ الله تبارڪ و تعالي مؤمن مسلمانن کي ڪفار سان جهاد جو حڪم فرمايو آهي. وقاتلوهم حتي لا تڪون فتنه فرمايو مشرڪين ۽ ڪفار سان جهاد ڪندا رهو حتيٰ ڪه فساد ختم ٿئي. عرب ۾ مشرڪين رهن پيا ته الله تبارڪ و تعاليٰ کي جزيره عرب کي ڪفار و مشرڪين کان خالي ڪرايو. جنهن جي ڪري حڪم اهو ئي هيو ته مشرڪين يهود و نصارا سان جهاد ڪندا رهو، جهاد ڪندا رهو، يا ته هو اسلام ۾ داخل ٿي پون يا ته جلا وطن ٿين لاء ڪجهه حضور پاڪ صلي الله عليه وسلم جو ٻيو فرمان آهي اخرج اليهود والنصارى من جزيرة العرب، جزيره عرب کان توهان يهود ۽ نصارا کي ڪڍو. عرب کان سوا باقي ممالڪ ۾ شريعت مطهره جو حڪم هي ته الله تبارڪ و تعاليٰ جو نظام قرآني قانون نافذ ڪرڻو آهي. پوء هاڻي اول ته توهان ڪفار کي دعوت ڏيو اسلام جي ته هو اسلام ۾ داخل ٿين. جيڪڏهن اسلام ۾ داخل ٿين ٿا ته واهه واهه، جي اسلام ۾ داخل نٿا ٿين ته پوء ٻئي نمبر تي هي آهي ته هو جزيو ۽ ٽيڪس ڏين، مسلمانن جي ماتحت ٿي ڪري رهن، اسلام جي قانون کي قبول ڪن. اسلام جي قانون جي ڇٽي جي هيٺان جي هو رهڻ چاهين ٿا، پنهنجو جزيو وغيره ڏين ٿا ته پوء هاڻ انهي کي شرعي اصطلاح ۾ ذمي چئبو آهي. ذمي جا اهي ئي حقوق آهن جيڪي عام مسلمان جا حقوق آهن. جيڪڏهن اهي ٻئي شيون قبول نٿا ڪن، نه مسلمان ٿين ٿا ۽ نه ئي مسلمان جي حڪومت کي هو برداشت ڪن ٿا، اسلام جي قانون کي قبول ڪن ٿا، جزيو ٽيڪس نٿا ڏين بلڪه مسلمان جي مقابلي ۾ اچن ٿا ته هاڻ حڪم هي آهي ته انهن سان جهاد ڪيو. ۽ ڪفري جيڪي به طاقتون آهن، مضبوط ترين طاقتون، انهن سان عام مسلمانن کي وڙهڻ جو حڪم آهي. ڊڄو نه، وڙهوس. وقاتلوا ائمة الڪفر، جيڪي ڪفار جا سردار آهن ۽ جيڪي انهن جون سرڪرده قوتون آهن، انهن سان وڙهو. انهم لا ايمان لهم، انهن وٽ ڪو ايمان ته آهي ئي ڪونه. جيڪڏهن ايمان هجي، خدا خوفي هجي، پوء ته ٿئي انصاف. ايمان هجي ته پوء الله ۽ الله جي رسول صلي الله عليه وسلم جي قانون سان انهن جا هٿ پير جڪڙيل هجن ته هو ڪنهن سان ظلم ۽ زيادتي ڪونه ڪندا. انهن وٽ ته ايمان آهي ڪونه. جڏهن ايمان آهي ڪونه ۽ پوء انهن کي جيڪڏهن توهان ڇڙواڳ ڇڏندؤ ته پوء هي ظلم ڪندا، جبر ڪندا، زيادتيون ڪندا، ڏاڍ ڪندا، خونريزيون ڪندا. تنهن جي ڪري قاتلوا ائمة الڪفر، انهن سان جهاد ڪيو، انهن سان جهاد ڪيو. لعلهم ينتهون ته خدا جو خوف جڏهن انهن وٽ آهي ڪونه، خدا تي انهن جو ايمان ئي ڪونهي ته پوء هاڻي انهن کي راهه راست تي آڻڻ جي لاء ۽ ظلم، زيادتي، جبر ۽ فتني کان روڪڻ جي لاء اهو ئي آهي ته ڏنڊو کڻي. ۽ مسلمان کي اهو ئي حڪم هيو ته بابا تون جهاد کي برقرار رکجانء. اذا ترڪتم الجهاد فسلط الله عليڪم الذلة. جڏهن توهان جهاد کي ڇڏي ڏنو ته توهان جي مٿان الله تبارڪ و تعاليٰ ذلت ۽ رسوائي مسلط ڪندو. جيئن اڄڪلهه اسان مسلمانن جا حال ڏسون پيا. اهو ئي جزيره عرب جنهن جي لاء حضور پاڪ صلي الله عليه وسلم جن فرمايو، اخرج اليهود والنصارى من جزيرة العرب، يهودين کي عيسائين کي جزيره عرب مان توهان لوڌي ڪڍيو، انهن کي هتي رهڻ جو حق ئي ڪونهي. مسلمانن جي ماتحت ٿي ڪري به نٿا رهي سگهن. مسلمانن جي ماتحت ٿي ڪري رهن، اهو ماتحت ٿي ڪري به نٿا رهي سگهن. پر اسان جي حڪمرانن جو اهو حال آهي جو انهن کي دعوتون ڏيئي ڪري گهرائن ۽ پوء انهن جا استقبال ڪن ۽ استقبال به اهڙي انداز سان جو اسلامي حميت ۽ غيرت جو جنازو نڪري وڃي. وقاتلوهم حتي لا تڪون فتنه فرمايو انهن ڪفار و مشرڪين سان جهاد ڪندا رهو حتي لا تڪون فتنه تان ته جزيره عرب ۾ ڪو به مشرڪ نه رهي، شرڪ ۽ ڪفر نه رهي. ظلم ۽ زيادتي نه رهي. ويڪون الدين ڪله لله.